ئەندىكى ۋەزىيىتىمىز، ۋەتەنداش. ئەندىكى ۋەزىيىتىمىز نېمە؟ ئەندىكى ۋەزىيىتىمىز، خەۋەر مۇنداق، چىسلا مۇنداق. 2023-يىل 6-ئاينىڭ 9-كۈنى، ھەپتىگە جۈمە، ۋەتەنداش. ئۇكرائىنا ئۇزۇندىن بېرى كۈتكەن قايتارما ھۇجۇمنى باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خەۋەرنىڭ جەۋھىرى، يەنى مۇشۇ يەردە مۇنداق دېيىلگەن: كېلەر ئايدا ئېچىلىدىغان ناتو يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدىن بۇرۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ناتونىڭ كاتىپى ستولتېنبېرگ بىلەن ئۆتكۈزىدىغان سۆھبەتكە رىياسەتچىلىك قىلدى. دېمەك، ئالدىمىزدىكى ھەپتە، ھەپتىنىڭ بىرىنچى كۈنى. ما تەقەززالىق قاراپ تۇرۇڭ، ھە، ۋەتەنداش. رىياسەتچىلىك قىلدى. بۇ تۈگىدى خەۋەرنىڭ جەۋھىرى. رەسمىي خەۋەر مۇنداق. يۇقىرىقى خەۋەر مۇنداق باشلاندى. ئۇكرائىنا 6-ئاينىڭ 6-كۈنى گويا دېگۈدەك ئۇزۇندىن بېرى كۈتۈپ كەلگەن ھۇجۇمنى باشلىدى، قايتارما ھۇجۇمنى. رۇسىيە بىر يىل بۇرۇن تاجاۋۇز قىلىپ بېسىپ ئالغان ئۇكرائىنانىڭ شەرقى ۋە جەنۇبىدىكى رايونلارنى قايتۇرۇپ ئالىمىز، دېدى ئۇكرائىنا ئارمىيەسى. كىيېۋ ھۆكۈمىتى ئۇرۇش مەيدانى ۋەزىيىتىنى ئېلان قىلمىدى. لېكىن ئۇكرائىنا ئارمىيەسى ئۇكرائىنانىڭ جەنۇبىدىكى زاپروژ رايونىدا تانكا ۋە برونېۋىك ماشىنىلار بىلەن زور كۆلەملىك ھۇجۇم قوزغىدى. بىر ئايدىن بېرى ئۇكرائىنا ئەمەلدارلىرى قايتا-قايتا ھۇجۇم توغرىسىدا سۆزلەپ كەلدى. غەرب تەرەپتە ئەسكىرىي قىسىملارنى مەشىقلەندۈردى. ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقى تەرەپتىن يېڭى ھەربىي قورال-ياراغلارغا ئېرىشتى. قايتارما ھۇجۇمنىڭ بىر نىشانى جەنۇبىي تەرەپ، ئازوۋ دېڭىزىغا قاراپ يۈرۈش قىلىپ، رۇسىيە قۇرۇقلۇقى بىلەن قىرىمىيەنى تۇتاشتۇرۇپ تۇرغان قىرىمىيە كۆۋرۈكىنى بىت-چىت قىلىشتىن ئىبارەت. دېمەك، ئۇرۇشنىڭ ئاخىرقى نىشانى، مەقسىتى قىرىمىيەگە بېرىش، قىرىمىيەنى قولغا چۈشۈرۈش. ئەمدى ئىككىنچى خەۋەر، ۋەتەندىشىم. ئۇكرائىنا سۇ توسمىسى پارتلىتىلدى. جۇڭگو قورقۇپ كەتتى. ئەگەر سەنمىشا سۇ توسمىسىدىن چاتاق چىقسا، كۆپچىكىت. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 8-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئۇكرائىنانىڭ جەنۇبىدىكى خېرسون رايونى، ئالتە، نېمە، خېرسون رايونى، كاخوۋكا سۇ ئېلېكتر ئىستانسىسى توسمىسى تۇيۇقسىز پارتلىتىلىپ، تۆۋەن ئېقىمىنى سۇ بېسىپ كەتتى. تۆۋەن ئېقىمىنى سۇ بېسىپ كەتتى. نۇرغۇن ئاھالىلەر بۇ يەردىن چېكىندى. بۇ توغرىدا جۇڭگو مەتبۇئاتى 8-كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو بۇ ئىشتىن بەك ھوشيار بولۇشى لازىم. چۈنكى سەنمىشا سۇ توسمىسى پارتلىتىلىدىغان بولسا، ئېغىر ئاقىۋەتنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. سەنمىشا سۇ توسمىسىغا 393 مىليارد كۇب مېتىر سۇ سىغىدۇ. كاخوۋكا سۇ ئېلېكتر ئىستانسىسىنىڭ سىغىمچانلىقىدىن ئىككى ھەسسە ئارتۇق. ئەگەر سەنمىشا سۇ توسمىسى پارتلىتىلىدىغان بولسا، ئۇنداقتا چاڭجياڭ دەرياسىنىڭ تۆۋەن ئېقىمىدىكى جۇڭگو ئىقتىسادىنىڭ يادروسى، چاڭجياڭ ئىقتىساد بەلبېغى دېڭىز ئوكيانغا ئايلىنىدۇ. ۋۇخەن شەھىرى، چاڭسا شەھىرى، نەنچاڭ، ھەتتا چاڭجياڭ ئۈچ دېلتىسىدىكى چوڭ-چوڭ شەھەرلەر يوقىتىش خاراكتېرلىك ئاپەتكە يۈزلىنىدۇ. بۇ رايونلارغا جۇڭگونىڭ ھەربىي سانائىتى مەركەزلەشكەن. ئەگەر سۇنىڭ ئاستىدا قالىدىغان بولسا، جۇڭگونىڭ ئۇرۇش ئىقتىدارىغا ئەجەللىك زەربە ئېلىپ كېلىدۇ. بۇ جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ ئۆزىنىڭ دېگىنى جۇمۇ. مەسىلەن، كاخوۋكا دنېپر دەرياسىدا، ئۇكرائىنانىڭ جەنۇبىدا توسما ياكى ئېلېكتر ئىستانسىسى پارتلىتىلدى. شۇنىڭدىن كېيىنلا جۇڭگولۇقلار ئۆزى قورقۇپ، چۆچۈپ كېتىپ، بۇ خەۋەرنى، مەسىلەن، سەنمىشا توسمىسى، ئېلېكتر ئىستانسىسى پارتلىتىلغان بولسا، جۇڭگونىڭ ئاقىۋىتى قانداق بولىدۇ دېگەن مەسىلىنى كۆتۈرۈپ چىقىپتۇ، ۋەتەندىشى.